سلام بچه ها، به پارت جدید بازی جی تی آی وایس سیتی خوش اومدی. و من امیر پیزد هستم و اینکه حتما بعد از اینکه این ویدیو رو دیدی سابسکرایب کن و لایک و سابسکرایب برای دیگه همین چیزا. بریم ادامه بازی جی تی آی وایس سیتی. Interesting stuff, but not as interesting as what happens when a man and a woman fall passionately in love, or maybe. Hey, boy, do you need a man like you come to sort things out, to make things whole? See, and better, when you're throwing household dishes at each other, when she pulls out the knife. یه مرحله میخوایم بریم. دهن ما رو اسفالت میکنن تا اونجا میخوایم رانندگی کنیم. دوپس. یه منم که عشقه اینجا آجی پشما بای چرا با اینجا خاطره دارم خیلی خفن ای مادر با تو مسلمون نیستی تو راننده مسلمون چیه تو راننده نیستی ای خانم بیا تو این گلا با هم دیگه گل بزنی خودت که گلی البته او این دیوسا چقدر من اذیت هم میکردم خب زود باش عزیزم زود باش آره آره این شوزه در دستم جدا میکنم این مردی که چیه تامی ریسیتی منو که یادت میاد معذرت میخوام یه مقدار هیجان زده هستم هیچ وقت به این اسبای لعنتی اعتماد نکن اسبا باشم کارت خوب بود الان دیگه برای من کار میکنی من برای پول کار میکنم همینطور که گفتم دیگه برای من کار میکنی برای پول گفتم که من برای خفه یه نفر به من خیانت کرده فکر میکنه من نمیدونم چقدر پول در میارم دوزیدن 3% به بدی دوزیدن 100% هیچ کس نمیتونه این کار با من بکنه از آپارتمانش تعقیبش کنه ببین کجا میره بعد میکشیمش فقط بکش بس کش میگه پسرمو این وقتی که فکر میکنه میتونه سر به سر من بذاره اگه این بهترین چیزیه که وای سیتی داره کارمون خیلی راحته یکی از اینا رو من بزنم آپارتمانش کجام کدوم گوره حالا اصلا حال کردی؟ لامصب یه جوری چرخیدم پشم خودم فرق خورد آجی بی خیال این آپارتمان ها کجا یه هم برو سیگتیخ اوه آپارتمان خوبه دارم تو آپارتمان کسی نیست که اه دیوس به اینجا دیوس بازنده لاشی
پدر بزرگ خیلی کم. اه نه، بهتره به دویدن ادامه بدیم. ای دیوز، من تیرام خطا نمیره. تمام، چی شد؟ خودش رو بکشش دیگه. مردم با میخوای بگی کجا رو دستگیر کنی؟ بیانه دستگیر کنم دیوز. ببر بابا، ببر مانا که اصلا ما توخ میشد. خب من چشم بدنم، باید چیکار کنم؟ چون مرحله با نباید به یارو تیر میزدم انگار. خفه شو مرتی که پوفیوس. زود باش عزیزم، زود باش. کیونی؟ Isn't this getting intimate, BJ? I feel like we are really... Affronted to them. Other men may fumble, but I go into the trenches like a dope. He's done, I don't even know what you're going to do. Well, as you know, running the ball is like making romance. And one day when I was going for a touchdown, if you know what I'm saying, I had a great idea. Motherfucker. You see all these videos on television? It's always that idiot fool in leotards prancing about, giving hey, it mother, up, mother. Skinny thing. And I say, what is this? I mean, what in the world is this? These people ain't fit, they ain't got a clue. When you're fit, they ain't got a clue. If you go to the locker room, you know I spit for football. Able to wrestle and counsel for somebody your on the street. That's what people need. If someone comes to jack your ride, are you going to bust a aerobic move? Hell no. But when you know how to grab another man by the face mask and twist him around and so he tears ligaments in his back. Oy. بازنده چه حتما با یه تیر ما بخوریم. ای یه درصد جونم کم شد پشما. پدر بزرگ خیلی کن. اه نه، بهتره به دویدن ادامه بریم. دایوس وقتشه که دیگه. بیا. مرسی. مرسی که هستی. Sanitation facilities. You can still visit your old people, but now you have the comfort of knowing you don't have to. After they pass on to something better, guaranteed in 3 months or less, you can start enjoying their money. Finally, you can have quality family time again. Musty times. Now you don't have to say goodbye. Drive-through service also available. He was just the boy next door. Hey, motherfucker! Hey, motherfucker, mother. ای مادر فکر جونم بگاره. توفنگ این چه توفنگ این مگه؟
real expensive gym, a team of trainers, medical practitioners, dietitians, a big crowd, Lustig. And a opponent who wants you dead. Dead in the dirt. I mean, a nasty, blood-sucking legion of men. Oh, John. We will build a 50-story tall likeness of me. If we raise $300 million, the statue will rotate so I can look over this. Yes, baby. And cast an evil eye on degenerates. And when the eminent nucleus finally occurs, those who put faith into action with sufficient. Shady Acres. Happiness is worth the price. دهن از آسفالت کجا رفتی؟ یار مام زمان همه راه رو بستن در این سرویس ها پرواز کرد سوپرمنه وی موتور چی میگین بیشوری هستی احمق تامی چیه ریکاردو به هر کی اعتماد میکنی سعی میکنه تو رو دور بزنه مشکل اینجور کارا اینه که فکر میکنی دارن چیکار میکنن این احمق ها دارست بدبختی خانواده ها هستن تمام پدر مادر ها فکر میکنن که میتونن تو وایت سیتی یه نفر رو اجیر کنن اما کی؟ مافیا راجع به این چی فکر میکنن محل گانگستر را جای نابغای جنایی گویتین اومده اینجا گویتین کی تو را آورده تو این منطقه همه شنو تارمار کن کدوم گوری داری میری تو اینجا چی کار میکنی؟ منو دعوت کردن معلومه دیاز برادر منو کشته اون تو را هم میکشه من از پس دیاز برمیام نه به من گوش کن دیازو بذار به عهده من اون داره کم کم به من اعتماد خیلی خوب تقریبا رسیدم
بزن، شما تو مسکین هستی. اینجا شده منطقه جنگی. چه گوی میخوری؟ تو ماندی؟ بمیرم برات. بیا موفق باشی داش. بریم دیگه. چی؟ بیادم کردی لجی؟ این چه توفنگه؟ لوله توفنگ کجه؟ الان به خوشی تمام شد. الان احساس راحتی بیشتری میکنی نه؟ هی به چی داری نشونه میری؟ دیگه هیچ کبوتری روی من فضله نمیندازه. مگه نه تامی؟ اینطور فکر میکنم. کاملا درسته. حالا گوش کن. هیچ میدونی که سریع‌ترین قایق‌های ساحل شرقی رو صاحبه؟ نه نمیدونم. من میخوام که همینطورم بمونه. تمام قاچاقچیا از اینجا تا گاراگا سیارزو دارن. سریع ترین قایق شایع شده که کارگاه قایق سازی یه قایق سری برای یک کله پوچ کاستاریکایی ساخته. و تامی من اون قایق رو میخوام. باید کبوتر احمق، تو دیگه از کدوم کوری اومدی؟ قایق شیاف میخوای کنی اما تو نه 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 بوله ده نه نه بوله دونه کو اسپاسیتو. حالا بیا یه چیزی بخوریم با هم. تو یه چی میخوای؟ منم همین دور اسکوسیتو. چقدر
کوسیتو حالا بیا بخونیم. اه بستن فروشی اس کوسیتو چقدر تکتیتو آخه کمرم. اشمام اینجا دهن ما رو اسفال میکنن که بازه شناخته اینجا کجاست باشمام. اینجا همیشه شیلی بود. نظرته با تانک بریم هلو ما گایز کوله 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 لالا هست کاسیتا حالا چقدر تا کاسیتا تا بیا با هم بریم خونه ما هست کاسیتا. بابا زد منو شست گاه خوردم قایق مال خاتون. Motherfucker. Baba bacho. Chiturin. داداش ما این مرحله رو گرفتیم وقتی نوجوان بودیم. این چانگیه زنه اینجا چی میخواد؟ بیا اینجا بینم. او جون او خونه من ها بیا با هم بریم بفرما تو بشون بیا تو بفرما واسه لازم من یه کوره خردم. ببین من فکر میکنم تو مردی هستی که از پس کارا میتونی بر بیای، پس لطفا کمکم کن. تو قایق میتونی پیدام کنی. تو قایق همین یعنی قایق اینجا گذاشته بودم رفت. ای وای پشمان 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 سر هنگ کرتیز اسپاسیتو فاک یو مادر فاکر یو تو حالا ما همه با همیم تو اسپاسیتو. بیا بیرون دیگه آشغال پلاستیکی. فکر کردی کی هستی که با من اینطوری رفتار میکنی آشغال پلاستیکی؟ آشغال پلاستیکی دیزرت باشم. این فیلم مورد علاقه من بود. دیگه چیکار میتونم بکنم؟ احتمالاً به برق وصل نبوده. چی؟ نه نات اشکالی نداره میتونم صد تا دیگه شو مثل این بخرم. خوب گوش کن تامی، هر ماه یه قاچاقچی آزاد میاد به وایس سیتی و معمولاشو به اولین قایق میفروشه. ازت میخوام که قایق تندتر رو برداری و بقیه کله پوکا رو جا بذاری، بعد معموله رو بیاری اینجا. باشه؟
از که شفه کرده من جیمز باندم دیگه. ما حالا میدونیم که دیاز بود که معامله ما رو به هم زد. خب میشه بگه کدوم گوری داریم میریم؟ هرچی میشتم بفهمیم فردا که کنترل شهر رو به دست گرفتیم کارمون راحت تره. من اصلا که تو خوشم میاد خیلی جدیده. حالا نوبت رقص لنس فنسه. Domestabot. He's 3 foot high. He only says 10 phrases. He's the friend you've always dreamed of. Order Domestabot today. الان مسابقه قضیه چیه؟ I think by now you know I am an emotional kind of guy. People stop me in the street and say, "Fernando, what the hell is wrong with me?" Fernando. Hairy chest, enough aftershave to drown a household pet, but I still cannot get a woman. I tell them you are an ignorant fool without the symbol of power and fertility around your neck. مراقب خودت باش. دارمشون. دوست دارم سراغت بیام. Medallion Man caters to all levels of masculinity, for the strong silent type, a medallion the size of a hubcap will say everything that needs to be said. Even singing medallions for the Casanova, who knows, music is the food of love. Model trains, dollhouses, diapers, whatever your interest, we've got the medallion for you. Don't forget, every woman knows, if you can't support a medallion, you can't support a family. یه رو پاید پاید هلیکوپتر رو آبون منتشم این هم نه نمه دارم ده هزار تا حالی بود پولیس اون وسط چی میگه بیا گمشی این بر What did you fucking say? هر برقی اسه او یه بچ چه نور آفتاب غلیظی چه هوایی چه آفتابی چه خوبیه